پیارے پیارے عزیز دوستو، آج کی اس ویڈیو میں ہم آپ کو جمعرات کے دن کی ایک ایسی مبارک اور بابرکت صورت سنانے والے ہیں۔ جیسے کوئی بھی ہمارے بھائی یا بہن جمعرات کے دن اس صورت کو سن لیتے ہیں تو اللہ رب العزت ان کی زندگی کی بڑی سے بڑی پریشانی، مصیبت، تکلیف کو دور فرما دیتا ہے۔ ان کی ہر حاجت پوری ہو جاتی ہے، ہر کام بننے لگتے ہیں، ہر بگڑے کام بن جاتے ہیں، ہر مقصد پورا ہو جاتا ہے۔ پیارے عزیز دوستو، آج کے اس دور میں ہر انسان کسی نہ کسی بیماری میں مبتلا ہے، ہر انسان کسی نہ کسی پریشانی میں گھرا ہوا ہے۔ ہر انسان یہ چاہتا ہے کہ اللہ رب العزت اس کی زندگی سے تمام پریشانی، مصیبت، تکلیف کو دور فرما دے۔ ہر انسان ایک خوشحال اور پرسکون زندگی چاہتا ہے۔ تو پیارے عزیز دوستو، آپ حضرات نے اس صورت کو دل سے ایک مرتبہ سننا ہے، اور آپ کی جو بھی پریشانی ہو، آپ کا جو بھی مقصد ہو، آپ نے صورت کو سننے کے بعد میں رب کی بارگاہ میں دعا کر دینی ہے کہ مولا، میں نے فلاں مقصد کے لیے صورت کو سنا ہے، مجھے میرے مقصد میں کامیابی عطا فرما۔ میں نے پریشانی کو دور کرنے کے لیے سنا ہے، میری پریشانی کو دور فرما۔ اس طریقے سے آپ حضرات نے دعا کر دینی ہے۔ آپ اس کے بعد میں خود دیکھیں گے کہ آپ کی دعا پوری نہیں ہو پائے گی، آپ کی زندگی میں بدلاؤ شروع ہو جائیں گے، آپ کا ہر کام بننے لگے گا، اللہ رب العزت آپ کو ایک خوشحال زندگی عطا فرما دے گا، آپ کے کاروبار میں بے پناہ برکتیں عطا فرمائے گا۔ اللہ رب العزت آپ کے کاروبار میں اپنی رحمت کے خزانوں کو کھول دے گا۔ اگر میاں بیوی کے درمیان نا اتفاقی ہو، لڑائی جھگڑے ہوتے ہوں، یا پھر گھر میں لڑائی جھگڑے ہوتے ہوں، یا پھر آپ کے اوپر یا آپ کے گھر والوں میں کسی کے اوپر جادو کروا دیا گیا ہو، یا آپ کے دشمنوں نے آپ کو یا آپ کے بچوں کو بیمار کرنے کے لیے تعویذ گنڈے کرا دیے ہوں، تو آپ حضرات نے اس صورت کو 11 دن لگاتار سننا ہے، اور سننے کے بعد میں رب کی بارگاہ میں دعا کر دینی ہے، مولا، میں نے فلاں پریشانی کو دور کرنے کے لیے سنا ہے، میری پریشانی کو دور فرما۔ اس طریقے سے آپ حضرات نے 11 دن سننا ہے، اللہ رب العزت آپ کی ہر حاجت کو پورا فرما دے گا، ہر طرح کا جادو ختم ہو جائے گا، ہر طرح کی بندش دور ہو جائے گی۔ دوستو، بہت ہی زیادہ مبارک صورت ہے، اس صورت کو خود بھی سنیں اور صدقے کی نیت سے، ثواب کی نیت سے اس ویڈیو کو اپنے مسلمان بھائیوں تک ضرور پہنچائیں، تاکہ وہ بھی اس صورت کو سن کے اس کی برکتیں، اس کے فائدے حاصل کریں اور آپ کو بھی اس کا ثواب ملے۔ دوستو، چلتے ہیں صورت کو سن لیتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم كذلك يضرب الله للناس أمثالهم فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثخنتموهم فشدوا الوثاق فإما منا بعد وإما فداء حتى تضع الحرب أوزارها ذلك ولو يشاء الله لانتصر منهم ولكن ليغلب بعضكم ببعض والذين قتلوا في سبيل الله فلن يضل أعمالهم سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم والذين كفروا فتعسا لهم وأضل أعمالهم ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى لهم إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار والذين كفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم وكأي من قرية هي أشد قوة من قريتك التي أخرجتك أهلكناهم فلا ناصر لهم أفمن كان على بينة من ربه كمن زين له سوء عمله واتبعوا أهواءهم مثل الجنة التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه
وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسقوا ماء حميما فقطع أمعاءهم ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين تبع الله على قلوبهم واتبعوا أهواءهم والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذا جاءتهم ذكراهم فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم طاعة وقول معروف فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلغ أخباركم إن الذين كفروا وصدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم إن الذين كفروا وصدوا عن سبيل الله ثم ماتوا وهم كفار فلن يغفر الله لهم فلا تهنوا وتدعوا إلى السلم وأنتم الأعلون والله معكم ولن يتركم أعمالكم إنما الحياة الدنيا لعب ولهو وإن تؤمنوا وتتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم إن يسألكموها فيحفكم تبخلوا ويخرج أضغانكم ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه والله الغني وأنتم الفقراء وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم صدق الله العلي العظيم.